شكري بالأخضر chargé clientèle Tunisie Leasing Factoring. Cumul d'expérience راهنا essentiel في l'évolution تاع الكارير نتاعك. يلزمك تبني على كل اكسبيرينس تعيشها في لي دومين الكل. يعني الحياة تراكمات، ما تجيش شاك فوا تقول تدخل تجربة جديدة تقول فوالا اليوم باش نبدا ازيرو. لا، الفو توجور تاخذ من القديم تبني عليه تزيد عليه تصلح لي ديفو اللي فيه وتبني بجديد. تراكمات مش يكونوا كان في نفس الحاجة نفس الدومين، ينجموا يكونوا حاجات مختلفين ياسر وتنجم يعني يتكونوا وراء بعضهم ويعطيوا نتيجة. هذا يخلي شاك فوا النتيجة مختلفة على النتيجة اللي قبل. خاطر كي تبدا مثلا mon expérience par exemple في تونيزي ليزينغ bien que دخلت plus ou moins صدفة للسيكتور j'étais encore étudiant وبعد بشوية je suis passé par plusieurs services. تعديت يعني دي سيرفيس نجم نقولوا ما همش قراب لبعضهم ياسر. je suis passé du recouvreur au back office sur le service يعني mise en place des contrats. Je me suis un certain moment spécialisé un peu dans l'immobilier. ومن بعد جات l'expérience نتاع chargé clientèle يعني expérience commerciale اللي هي تلقى روحك وقت اللي تلاقي الكليون تلقى روحك finalement الباساج نتاعك الكل اترافير لي ديفيرون بوست استفدت منه بحاجه. تلقى روحك الاكسبيريونس نتاعك في الريكوفرمون تفيدك لانك كي تبيع الكريدي عندك اون بارتي دو جيستيون دو ريسك عندك بارتي دو يعني اوتون كريديت مان لازم يكون عندك تفهم شنو الريسك شنو اللي ريسك اللي صعب مش تصلحهم بعد ما تبيع الكريدي وشنو اللي ريسك اللي تنجم tu peux تراترابي في بيع الكريدي. تفهم اللي جوانيابيليتي نتاع الكليون والموراليتي نتاعو ساعات سا باس افون حتى السولفابيليتي نتاعو. خاطر لورسكون اي joignable, lorsqu'on est de bonne moralité, les clients peuvent faire face à des difficultés اللي نجموا يكونوا lors de l'étude, voilà, lors de la demande ما همش واضحين. L'expérience bien sûr تخليك lorsque tu sais شنو مش يصير بعد l'accord du crédit نتاعك وبعد déclenchement de l'opération de crédit bail تفهم comment ça va se passer le process. تفهم كيفاش باش تحضر لي كونترا كيفاش باش الفورنيسور كيفاش tout le circuit تبدا فاهمه. alors كي تحكي مع الكليون généralement tu maîtrises انت البروسيس الكل et ça c'est très important vis-à-vis du client. يحس فما ثقه فما autorité. tu t'engages pas على des promesses اللي تعرفهم irréalisables en termes de délai en termes de تبدا تعرف الكليون comment ça va يعني l'évolution تاع الدوسي الكل تعرفها. et ça c'est très important يعني à mes yeux vis-à-vis du client اللي يحسك عندك ثقة. bon en plus par exemple sur le terrain que je maîtrise le plus هو مثلا l'immobilier. les investissements immobiliers déjà هما ثقال يعني autant que crédit ثقيل l'immobilier. alors généralement يعني حتى على الشركة il pèse trop. alors وعلاقة l'investisseur généralement بالكريدي غريبة شوية. يعني لا نحبك لا نصبر عليك يحب لا بزوان دو كريدي مي يخاف لأنه يعني ان موفي كريدي ينجم يدخل شركة في حيط. يعني il faut avoir le crédit mais il faut avoir le bon crédit. tant que l'immobilier c'est un investissement lourd برشا يبقى hésitant. فهمت le fait qu'il يكون قدامه إنسان qui maîtrise le produit فاهم الفونسيي فاهم juridique فاهم il touche un peu à tout يعني يخليه يرتاح اكثر. يعني الكليون يولي بلو كوريو يحب يسال يعني il ose demander et là ça peut déclencher des opportunités de vente بالنسبه لنا خاطر les besoins du client sont des opportunités de vente بالنسبه لنا qu'il faut يعني بعد savoir en tirer profit.